سائين منهنجا بدين شهر کان ڀيڻ ڪونج ميمڻ پنهنجا هي لکيل خوبصورت احساس ڏياري موڪليا آهن. مور ٽهوڪي جهڙا منهنجا مٺا. موسمن جي مزاج ڏي ڏسندين ته ڊسمبر به پير ڊاهي ويو. باقي جنوري به ڪا ڪوئي کاڌل اڪ جي ڪاٺي جيان جهٽ ۾ جهرڻ واري آهي. هيلوڪو سيارو به سڪ مان پنڌ ڪندي پنهنجي پڄاڻي ڏي پير سوريندو وڃي رهيو آهي. سو سال سوا جي ڳالهه ڪانهي مٺا. چند مهينا پهرين پاڻ وسڪاري جون ڳالهيون ڪندي پاڻ هڪ ٻئي لاء پپن جهڙا پيار اوتيا هئاسين ۽ مٿان سيارو به سڪ جي چادر چاڙهي پيرين پنڌ پڳو هو. وري اها مون سڪ ۽ ڇڪ مرگهه نيڻن ۾ ناهي ڏٺي. ها مٺا هن دور ۾ هر ماڻهو مصروف آهي. اهو قرب توکي ڪيئن ڏيان ته تو مونکي ياد ناهي ڪيو. هونء به پاڻ زماني جي اکين ۾ بک جو بار کڻي هڪ ٻئي جي اک ۾ ڪنڊي جيان اٽڪندا رهيا آهيون. سو پاڻ ٻئي هونء به راهه ويندڙ مسافر جيان رهيا آهيون. پاڻ جون ملاقاتون ۽ اڻٿڪ محبتون ڄڻ ته رڻ مٿان بيٺل ستارن جيان ئي آهن. سو ڪنهن به ڳاڻيپي ۾ ڳڻي نٿا سگهون. سو حجتن جو بار هڪ ٻئي جي ڪلهي تي سدائين ڪيرائينداسين ته ڪو به فرق نه ايندو. سو مٺا زمين ڪيترن ئي وڻن جو بار پاڻ مٿان سنڀاري کڻي ٿي. جي پاڻ به ڪچين ڦڪين کي ڳڻينداسين ته ٻه ٽي ڳوٺ ڳالهين سان جڙي پوندا. سو هاڻ سيارو به سوڙ کي سلامي ڪري رلي جيان ويڙهبو وڃي ٿو ۽ مٿان فيبروري به پنهنجو فرض نڀائڻ لاء ناچڻي جيان پيرن ۾ گهنگهرو وڄائي وڻن جي ڇاتين کي ڪهڙو ڇيهو رسائيندي. باقي پڪل پنن جهڙو پيار به رهيو کهيو به ڇاڻي ڇڏيندي. ها مٺا پوء سيارو به ترنم ۾ گيت جهونگاريندي ڪنهن اڀاڳڻ مٿان ٻري جهڙو ٻور ٻرڪي ڇڏيندو آ ۽ پوء هر دل ۾ هماليه جيڏيون حسرتون ڪاريهر جيان ڪر کڻي ڦٽنديون آهن ته ڪنهن سڀاڳي جي سينڌ من سنڌوري ٿي پوي. ۽ پوء رهجي ويندا آهن چٽي ڏينهن جھڙا اهي نينهن نياپا، نڪور ناول، جيان مرگهه نيڻن ۾ جن کي پاڻ پڙهي پورا ناهيون ڪري سگهندا. ۽ تڏهن سارين جي سڳنڌ جھڙا سوال ذهن جي زمين تي ڦوٽهڙي جيان ڦٽندا آهن ته جواب ڏيڻ واري جستجو مهينن جا مهينا موڪلائي ويندي آهي. ها مٺا ڪڏهن ڪڏهن ائين به لڳندو آهي، حجتن منجهان ٻانهون هار ڪري، ڪنهن جي ڳچيء ۾ پارائجن، پوء وري به ٻڌجن ها جانان وارا لفظ، جيڪي ٻن چپن جي ڪپن تي مٺڙي مرڪ جيان گونجار ڪري اٿن ۽ هر آرزو ٿڪل مسافر جيان آرس موڙي لئون لئون ۾ ڪانڊارجڻ لڳي. ته ڄڻ سج به پهري جو پاڇو کڻي سمنڊ جي ڪناري تي ڪنهن وياڪل وجود سان ويڙهجي ويو هجي يا چند منٽن لاء ڌرتي جو چنڊ گرهه ٿي وڃي. ها مٺا سمجهڻ ته هر ماڻهو کي آسان ناهي هوندو پر وقت سمجهائي ويندو آهي. ڪنهن ڏاهي جو قول آهي ته جيڪو ماڻهو اوهان سان پيار ڪري ٿو انهي کي موٽ ۾ بي پناهه عزت ڏيو. سو مٺا هن دور خلافت ۾ اهو رهيو ناهي ته ڪنهن جو قدر ڪجي. سڀئي سور مون پوتي جي پلاند ۾ ٻڌي رکيا اٿم. ڪنهن موڙ تي منٽن واري ملاقات ٿي ته تنهنجي حصي جا سور تون پاڻ سان کڻي وڃ. باقي منهنجي مقدر جو لکيو. ڀٽن جيڏا ڀاڪر ڀري پوء به ڀوڳيندي رهنديس. مٺا چند ڏينهن پهريان تنهنجو خط پڙهيو هوم پر مجبور ٿي جواب ڏنم. منهنجي مجبوري کي سمجهڻ لاء تو وٽ به سمنڊ جيڏي دل هجي. ڇو ته هونء به پاڻ کل مک آهيون، ڪنهن کي ڪهڙي خبر. جيڪي نينهن جي نهاين ۾ پچي راس ٿين، تن کي پاڻي ڳاري ڇا ڪندو. ها مٺا جيڪي پاڻ جا مخالف آهن، انهن جي سامهون پاڻ مرڪي ملياسين، انهن لاء انهي کان وڌيڪ ڪهڙو موت هوندو. انهيء محفل ۾ ملنداسين جتي پاڻ پهريون ڀيرو اک ۾ ڪنڊي جيان اٽڪيا هئاسين، جتي تنهنجي چهري تي مرڪ پوپٽن جيان رقص ڪيو هو. پاڻ مليا ته نه هياسين مٺا، ڄڻ وڇڙيا هئاسين ۽ وڇڙي وري مليا هئاسين. مٿان وري ڪاري رات پر ڦهلايا هئا. چوڏس شهر جي گلي گلي بلبن سان روشن ٿي هئي. پر منهنجي اندر ۾ اونداهي رڙ ڪري رهجي وئي. هوا جي هلڪي سرٻاٽ ۾ تنهنجي چپن مان نڪتل لفظ منهنجي تن من ۾ گونجندا رهيا. مون ورهين کان وٺي وڇوڙي تي سوچيو هو، پر تو چيو هو ته، وڇوڙي ۾ تون وڏي دل ڪجانء، جدائي جي جهوريندئي. سچ ته ڄڻ مون کي زوال ملي چڪو هو. آئون به سهڻي جيان لهرن سان لڙهندي رهي آهيان. پر آئون به خاموش انهيء قبر جيان هيس، جنهن سان ڳالهائيندي به ڪو به جواب چپن جي چانوٺ نه چمندو هو. ايستائين جو آواز منهنجي دل جي ڪنن تي سڏ پڙاڏو بڻجي ويو ۽ منهنجي اندر ۾ لڪل انسان خوشيء وچان ڳالهائڻ لڳو. ها مٺا، آئون پاڻ کي ڪانڊيري جي وڻ جيان لڳندي هيس، جنهن ۾ ڪا ڇانء جي اميد نه هئي ۽ هاڻي پاڻ کي بڙ جي گهاٽي ڇانء سمجهان ٿي ۽ هاڻي خط ۾ کٽيون مٺيون ڳالهيون ڳچ ڪري وئي آهيان. انهيء لاء تون سمجهين يا نه، پر لوڪ ضرور ليکيندو. موڪلاڻي ناهي مٺا، محبتون سلامت رهن. آئون تنهنجي اهائي ڪڪوئي جي کاڌل اڪ جي ڪاٺي جهڙي بدين جي پٽن تي رهجي ويل صرف ۽ صرف تنهنجي ڪونج ميمڻ.